قەشقەر سەمەن ساياھەت گۇرۇھىنىڭ باش دىرېكتورى، سەمەن مېھمانخانىسىنىڭ ساھىبى ئىبراھىم مۇسا قەشقەردە ئەڭ بالدۇر ئىگىلىك تىكلىگەن مېۋە-چېۋە سودىسى، ئۆي-مۈلۈك تىجارىتى، مېھمانخانا ۋە ساياھەت ئىشلىرى قاتارلىق كۆپ خىل ساھەلەردە سودا قىلىپ بېيىغان كىشى. ئىبراھىم مۇسا خىتاي دۆلەت بىخەتەرلىك خادىملىرى تەرىپىدىن 2017-يىلنىڭ بېشىدا ئۈرۈمچىگە ئېلىپ كېتىلگەن. ئارىدىن ئۇزۇن ئۆتمەي ئۇنىڭ ئايالى دىلنۇر ۋە بىر ئوغلىمۇ تۇتقۇن قىلىنغان. قەشقەردىكى سەمەن مېھمانخانىسىنىڭ مۇلازىمەتچى خادىملىرى ئىبراھىم مۇسا ھەققىدە ئۆزلىرىنىڭ ھېچبىر مەلۇماتى يوقلۇقىنى، پەقەت مېھمانخانىنىڭ نۆۋەتتىكى دىرېكتورىنىڭلا جاۋاب بېرەلەيدىغانلىقىنى بىلدۈرگەن. مەزكۇر مېھمانخانىنىڭ نۆۋەتتىكى ساھىبى ۋۇزۇڭ ئىسىملىك بىر خىتاي ئىكەن. مۇخبىر بۇ خىتاي ئارقىلىق ئىبراھىم مۇسانىڭ تۇتقۇندا ئىكەنلىكىنى دەلىللىدى. گەرچە ئۇ ئىبراھىم مۇسانىڭ ئېنىق قاچان تۇتۇلغانلىقى ھەققىدە مەلۇمات بېرەلمىگەن بولسىمۇ، ئەمما ئىبراھىم مۇسانىڭ ئايالى دىلبەر ھۈسەيىننىڭمۇ تۇتقۇندا ئىكەنلىكىنى ئىنكار قىلمىدى. ئۆزىنىڭ سەمەن تەۋەلىكىنىڭ مۇقىملىق ئىشلىرىغا مەسئۇل ساقچى ئىكەنلىكى ۋە بىر گۇرۇپپا دۆلەت ئامانلىق خادىملىرىنىڭ باشلىقى ئىكەنلىكىنى تىلغا ئېلىپ، ئىبراھىم مۇسانىڭ دېلوسىغا ئۆزىنىڭ ئارىلاشمايدىغانلىقىنى، دېلونىڭ تەپسىلاتىدىنمۇ خەۋىرى يوقلۇقىنى، ئىبراھىم مۇسا ئۈرۈمچىگە ئېلىپ كېتىلگەندىن كېيىن، ئالاقىدار ئىشلاردا مېھمانخانىنىڭ نۆۋەتتىكى دىرېكتورى ۋۇزۇڭ بىلەنلا مۇناسىۋەت قىلىۋاتقانلىقىنى تىلغا ئالدى. ئىلگىرى قەشقەردە خەلقئارا مېۋە-چېۋە سودىسى بىلەن شۇغۇللانغان، نۆۋەتتە ياپونىيەدە پاناھلىنىپ تۇرۇۋاتقان ئابدۇراخمان ھەسەن ئەپەندىنىڭ بايان قىلىشىچە، ئىبراھىم مۇسا قەشقەردە خېلى ئىگىلىك تىكلىگەن تىجارەتچىلەردىن بىرى بولۇپ، ئۇ ئالدىنقى يىلى قەشقەر ۋىلايەتلىك سودا سانائەتچىلەر بىرلەشمىسىنىڭ رەئىسى ئابدۇجېلىل ھاجىم قاتارلىق بىر تۈركۈم سودا سانائەتچىلەر بىلەن بىر قاتاردا تۇتۇلغان ئىكەن. قەشقەر ۋەزىيىتىدىن خەۋەردار كىشىنىڭ بايان قىلىشىچە، قەشقەردە كۆزگە كۆرۈنگەن ئۇيغۇر سودىگەرلەر 2017-يىلدىن باشلاپ تۇتقۇن قىلىنغاندىن كېيىن، ئۇلارنىڭ سودا شىركەتلىرىنىڭ بەزىلىرى قەشقەردە سودىسى ئاقمىغان خىتاي تىجارەتچىلەرنىڭ قولىغا ئۆتۈپ كەتكەن. يەنە بەزىلىرى بولسا شۇ شىركەتلەردىكى خىتاي ئىشچى-خىزمەتچىلەرنىڭ قولىغا ئوڭچە قالغان. مەزكۇر دۆلەت ئامانلىق خادىمى سەمەن مېھمانخانىسىنىڭ نۆۋەتتىكى دىرېكتورى ۋۇزۇڭنىڭ ئەسلىدە بۇ مېھمانخانىنىڭ بىر مۇلازىمەتچىسى ئىكەنلىكىنى ئاشكارىلىغان. ئىبراھىم مۇسانىڭ ئالتە پەرزەنتى بار بولۇپ، ئۇلارنىڭ نۆۋەتتە ئۆيىدە بار-يوقلۇقى، ئوتتۇرانچى ئوغلىنىڭ تۇتقۇندا ئىكەنلىكىدىن باشقا، ئىبراھىم مۇسانىڭ تۇتۇلۇش سەۋەبى، ئۈرۈمچىگە ئېلىپ كېتىلگەندىن كېيىنكى قامالغان ئورنى ۋە تەقدىرى ھەققىدە ھېچقانداق بىر مەلۇمات يوق. ئابدۇراخمان ھەسەن ئەپەندى ئىبراھىم مۇسانىڭ ئىجتىمائىي مۇناسىۋەتلىرى ۋە پائالىيەتلىرى سەۋەبلىك تۇتقۇن بولۇش ئېھتىماللىقىنىڭ تۆۋەنلىكى، ئۇنىڭ پەقەت مۇۋەپپەقىيەت قازانغان بىر ئۇيغۇر كارخانىچى بولۇش سۈپىتى بىلەن خىتاي دائىرىلىرىدە ئەندىشە پەيدا قىلغان بولۇشى مۇمكىنلىكىنى ئىلگىرى سۈردى. خىتاي تور ئارخىپلىرىدا ھېلىھەم ساقلىنىپ تۇرۇۋاتقان شەرقىي تۈركىستاندىكى ئۆي-مۈلۈك شىركەتلىرى ۋە سودىگەرلىرى تىزىملىكىدە ئىبراھىم مۇسانىڭمۇ ئىسمى ۋە سەمەن ساياھەت ئىشلىرى گۇرۇھىنىڭ نامى تىلغا ئېلىنغان. مەزكۇر تىزىملىكتە ئىبراھىم مۇسانىڭ 2000 يىللا 12 مىڭ يۈەنلىك مەبلەغقە ئىگە كارخانىچى ئىكەنلىكى خاتىرىلەنگەن. تەيۋەننىڭ پايتەختى تەيبېيدە ئۆتكۈزۈلگەن خەلقئارا دىنىي ئەركىنلىك مۇھاكىمە يىغىنىنىڭ ئېچىلىش مۇراسىمىدا سۆز قىلغان تەيۋەن پىرېزىدېنتى سەي يىڭۋېن جازا لاگېرلىرى مەسىلىسىنى تىلغا ئالغان. خەلقئارا دىنىي ئەركىنلىك يىغىنى تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى، ئامېرىكىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ئورگىنى ۋە تەيۋەن دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش فوندى بىرلىكتە ئۇيۇشتۇرغان بولۇپ، يىغىنغا دىنىي بېسىمغا ئۇچراۋاتقان ئۇيغۇر، تىبەت ۋە فالۇنگوڭچىلاردىن سىرت، ئاسىيا قىتئەسىدە دىنىي جەھەتتىن زىيانكەشلىككە ئۇچراۋاتقان باشقا مىللەتلەرنىڭ ۋەكىللىرىمۇ قاتناشقان. ئۇيغۇرلارغا ۋاكالىتەن ئۇيغۇر پائالىيەتچىسى ئۆركەش دۆلەت، ئۇيغۇر ئادۋوكاتى نۇرى تۈركەل، ئۇيغۇر پائالىيەتچىسى روشەن ئابباس، ئەنۋەر توختى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيەدىكى ۋەكىلى ئىلھام مەخمۇت قاتارلىقلار ئىشتىراك قىلغان. تەيۋەندە چاقىرىلغان خەلقئارا دىنىي ئەركىنلىك يىغىنىنىڭ ئېچىلىش مۇراسىمىدا تەيۋەن پىرېزىدېنتى سەي يىڭۋېنمۇ نۇتۇق سۆزلىگەن بولۇپ، سۆزلىگەن سۆزىدە جازا لاگېرلىرى مەسىلىسىنىمۇ تىلغا ئېلىپ، خىتاينىڭ ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرىنى ئېچىش ئارقىلىق ئۆزىنىڭ سىياسىي مەقسىتىگە يېتىشى ئۇياقتا تۇرسۇن، مەغلۇبىيەت تەرىپىگە قاراپ قەدەم باسقانلىقىنى تەكىتلەپ ئۆتكەن. ئارقىدىن بۇ يىغىننى چاقىرىش پىكرىنى ئوتتۇرىغا قويغان ئامېرىكىنىڭ سابىق كېڭەش پالاتا ئەزاسى، ھازىرقى ترامپ ھۆكۈمىتىنىڭ ئالىي دىنىي ئەركىنلىك ئەلچىسى سام برۇنبەك ئەپەندى سۆزلەپ، شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ۋەزىيىتى توغرىسىدا تەپسىلىي مەلۇمات بەرگەن. نۇرى تۈركەل ئەپەندى بۇ يىغىننىڭ ئۇيغۇر دەۋاسى ئۈچۈن زور ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى، چۈنكى بۇ يىغىنغا قاتناشقان سىياسەتچى، دىپلومات ۋە مۇتەخەسسىسلەرنىڭ مۇھىم كىشىلەردىن تەركىب تاپقانلىقىنى، يىغىنغا ئۇيغۇر مەسىلىسىنىڭ زور سالماقنى ئىگىلەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. 11-مارتتا خۇبېي ۋۇخەن شەھەرلىك تيەنمىڭ كەسپىي ئىنستىتۇتىنىڭ مىڭلارچە ئوقۇغۇچىسى نامايىش قىلىپ، مەزكۇر مەكتەپنىڭ قارا مەكتەپ ئىكەنلىكىگە، ئۆزلىرىنىڭ نەچچە يىللىق ئوقۇش ھاياتىنىڭ بىكار ئۆتۈشىگە، ئۆرلەپ ئوقۇش سالاھىيىتى مەھرۇم بولغانلىقىنى، نوپۇسلىرىنى ئورۇنلاشتۇرىمىز دەپ ۋاقىتنى كەينىگە سۈرۈپ، قارا نوپۇس قىلىپ قويغانلىقىنى، ئۆلچەمدىن ئارتۇق ناھەق پۇل ئالغانلىقى، ئۆزلىرىنىڭ ئوقۇشقا مۇناسىۋەتلىك ھېچقانداق ماتېرىيال يوقلۇقى قاتارلىقلارغا قاتتىق نارازىلىق بىلدۈرۈپ، خەلق ھۆكۈمىتىنىڭ ئالدىغا يىغىلغان. لېكىن يەرلىك ساقچىلار تەرىپىدىن قوراللىق باستۇرۇلۇپ، نۇرغۇن ئوقۇغۇچىلار تۇتقۇن قىلىنغان.